le Maroc a un fichier depuis longtemps. Quant à son appartenance à l'Afrique, comme avait dit Sa Majesté Hassan II, au moment de son discours, il avait dit que le Maroc, c'est comme un arbre, il tend ses feuillages vers le nord. Et donc les racines se trouvent très profondes dans la terre africaine. C'est pourquoi donc, tous ces éléments font que nous devrions, nous, gérant, disons, les affaires économiques, nous devrions donc, nous inspirer de toute cette philosophie et de toute cette volonté pour que nous ayons des relations économiques très importantes. جهة سوسماسا اليوم استقبلت واحد الوفد اللي جا من كونغو الديمقراطية في إطار التعاون الدولي اللي جهة سوسماسا كتعطي واحد الأهمية قصوى في إطار كذلك تفعيل الرؤية الاستراتيجية ديال صاحب الجلالة محمد السادس نصره الله وهو التعاون جنوب جنوب. صبيحة اليوم كان واحد جلسة عمل مع كل الوفد اللي جا اللي كيمثل يعني المؤسسات عندها بعد اقتصادي وعندها كذلك في مجالات ديال الصيد البحري ومجال ديال السياحه ومجال ديال البناء وكذلك الصناعه الغذائيه. واليوم وفي بعد هذه الفتره هذه ديال الظاهره راه كاين اجتماع مع الغرفه اللي كيترأسه رئيس ديال الغرفه، ومن اجل انه تعزيز هذا التعاون ديال جنوب جنوب وكذلك انه المواكبه ديال الاخوان ديالنا اللي في كونغو الديمقراطيه، من اجل ان الخبرات اللي اكتسبتها الجهه ديالنا واللي اكتسبوها يعني في مجالات متعدده انها تكون يعني مصاحبه للمشاريع اللي كاينه على مستوى ديال هذه الدوله الشقيقه. Je m'appelle Robert Malumba. Je suis président national des entreprises de la Fédération des entreprises du Congo. Je suis en séjour ici au Maroc pour des objectifs. J'ai une première réunion qui est la réunion principale, celle de Marrakech, qui aura lieu du 30 au 31, qui réunit les entrepreneurs francophones du monde ici au Maroc. Et puis, deuxièmement, il y a autre réunion que j'ai ici, depuis hier, où nous sommes ici à Kadir, où nous avons, j'ai conduit une délégation des hommes d'affaires du Congo qui appartiennent à la Fédération d'entreprises du Congo, où nous avons eu les échanges et les autres vont continuer dans les heures qui suivent pour rencontrer nos collègues ici pour échanger sur plusieurs secteurs, notamment le tourisme, infrastructure, énergie et commerce. Voilà la raison qui nous a amené ici pour parler avec nos collègues opérateurs économiques du Maroc et particulièrement de la ville d'Akadir. Ibrahim Ibrahim, secrétaire général de la CGM Sousmassa et Raïs l'Haïa l'Estichariya le Chouan l'Iqtisadiya de Sousmassa. اليوم دونك حصل لنا الشرف باش التقينا بالنظراء ديالنا في لا ار دي سي لا ريبوبليك ديموكراتيك دو كونغو افيك لا بريزونس مع الحضور ديال رئيس الكونفدراليه المقاولات بالار دي سي وكانوا دي زيشونج او نيفو ديال لي زوبيراتور ايكونوميك يعني الفاعلين الاقتصاديين ديال الجهه في مختلف القطاعات ديالهم وعلى الخصوص القطاع الفلاحي بيان سور القطاع التوريزم يعني السياحي والقطاع ديال الصيد البحري بيان سور افيك لو ديجيتال يعني توسكي التحول الرقمي وغيكونوا ان شاء الله مجالات لقاءات ثنائيه بي تو بي ما بين مختلف الفاعلين الاقتصاديين اللي عندهم دي زانتيريسمون يعني اللي هما معنيين بالاستثمار في اطار التعاون جنوب جنوب وفي اطار بيان سور الشراكه رابح رابح من المجالين يعني من يعني الفاعلين الاقتصاديين ديال الجهه مع نظرائهم في الار دي سي اي فيس فيرسا. واليوم ان شاء الله هذه غتكون واحد دونك واحد اللبنه اللي غاده في التوجهات اللي عطاها لنا جلاله الملك الحسن الثاني مع دونك الاكادير ولا ريجيون اللي كتشكل نورمالمون دونك واحد
يعني واحد راكمات واحد تجربه واحد الخبره في هذه المجالات، وغيكون ان شاء الله الرحمن الرحيم اون فالور اجوتي بالنسبه للبلدين. باش يوصلك جديد فيديوهات الانباء تي في، تابونوا معنا في لاشين يوتيوب وفعلوا الجرس.